السلام علیکم، کیا حال ہے پاکستانیو؟ ٹھیک ہو؟ امید ہے سارے دوست خیر خیریت نال ہوسو۔ تھوڑی دیر بعد 7:30 وڄے میچ شروع تھیندا پئے انڈیا پاکستان دا۔ میرے خیال اڄ غیرت کرݨی چاہیدی ہے ساری ٹیم کوں، کیونکہ پچھلے دفعہ جیڑھی انہیں غیرت کیتی ہے، ڈبو رکھے نے نظام کوں۔ پتہ نہیں، میں حیران ہاں، ݙکھیجے تے 6-4 تے نکلدن۔ کھیݙݨ واسطے ونڄو تے پہلی بال تے کڑک کیتی تے پچھوں تے۔ میں تاں اڄ ایکسائٹمنٹ نال کھیݙݨے، ݙو ملکیں دی بے عزتی تھیندی پئی۔ اگر اڄ ہاردے جو اللہ نہ کرے، اڄ ساکوں پوری امید ہے انشاءاللہ میچ جیت۔ اڄ بڑیاں امیداں قومی ٹیم کنے، پتہ نہیں کیا تھیندے۔ پچھلے دفعہ ساکوں امیداں زیادہ ہن۔ چلو پچھلے دفعہ اپݨی ڳالھ ہے، ہکا گھر دی ڳالھ ہے، ایں دفعہ ملک ݙو ہن۔ ساݙی تاں تھیوݨی جو تھیوݨی ہے، نال سعودی عرب خواہ مخواہ رگڑیا سی جو ہݨ آدھی ہتھ آکڑے نظام۔ تے لہٰذا میں ایویں آکھساں کہ غیرت دا مظاہرہ کریں۔ پتہ کھیݙ کیوں نہیں وے سڳدے وے، پر تھیوو تے اگر تہاکوں اوں چا ݙکھیجے 6-4 دے کوئی 7 نکلدے ہو، اوں تہاکوں بیٹ دے اتے ونڄ پچ دے اتے کڑک کڑک کریندے کریندے 2 منٹ بعد ویندے تے ولدے ہو، جیویں پچھوں پاݨی تہاݙا لڳیا ودا ہووے۔ اڄ اگر ہردے پیو نا، تہاکوں قسور تاں وی نہیں رکھدا۔ تازی کہاڑی کھلوا تے آیا ٻیٹھے وے۔ اڄ غیرت دا مظاہرہ کرݨے اور پوری قوم تہاݙے واسطے دعا گو ہے، انشاءاللہ جیت کے آسو۔ ساکوں پورا فخر ہے، فخر دا پہلے ستیاناس ہے، لیکن پراؤڈ ہے ساکوں۔ امید ہے کہ اساں اے میچ کھٹسوں انڈیا کنے۔ اگر ہردے پئے تاں بس پچھے ساݙا کوئی تعلق نہیں تہاݙے نال، جیویں ہوئے اپݨا آپ ݙیکھ کے۔ کیونکہ ایں دفعہ جیڑھی بے عزتی ہے نا، اگر اللہ نہ کرے، انفارچونیٹلی ہر ہی ویندوں اساں، ݙو ملکیں دی بے عزتی ہے، سعودی عرب خواہ مخواہ وچ رگڑیا ویسی۔ تہاکوں پتہ ہے، ہݨ ݙو طرفہ معاملات تھئے کھڑن۔ غیرت دی گولی کھوائے چا، کوئی ذرا طریقے نال کھݙائے چا۔ پچھلے دفعہ وی تہاکوں پتہ ہے، چلو اوں ویلے کلھے ہاسے، ساݙی آپس دی ڳالھ ہے، ہݨ معاملات ہن ݙو ملکیں تے۔ اساں تاں ہرݨے سو ہرݨے، نال ہوندی میں خواہ مخواہ بے عزتی رگڑی ویسی، کیونکہ آدھی آدھ دا معاملات ہے۔ لہٰذا میرے خیال غیرت کرݨی چاہیدی ہے، ہݨ ایکسائٹڈ نال کھیݙݨا چاہیدا ہے۔ نہ تے کوثر تونسوی ہݨ تہاکوں رکھدا کائنی وے، چھڑیندا کائنی۔ تازی کہاڑی بݨوا تے آیا ٻیٹھے وے۔ میری کوئی گارنٹی کائنا ہوسی اگر اڄ نہ کھیݙے ہوئے، کیونکہ ہر ݙوجھی بال تے کڑک کڑک کریندے اتھائیں مر پوندے ہو۔ مرو، کجھ نہیں تھیندا، ذرا تھوڑا جیہا بال کوئی چھک چھوڑیا، کجھ نہیں تھیندا۔ او ٻیا ودے توری دے منہ والا امپائر، ہر ݙوجھی بال تے پڑیوں پڑیوں، برباد تھیویں، جتا تھیویں، بربادی آ وی۔ تیکوں دی منجھ چوری کر ڳئن کیا پاکستانی؟ اڄ اگر اے کوئی تہاکوں ٹھیک ہی آؤٹ ݙیوے نا، ایکوں آندے اوندی ڈھیر کر ݙیوے۔ ݙو چار بیٹ کوں رکھائے، کیا آڑا لے مرے، توں کیا واسطے آؤٹ ہو ڳئی کھڑی؟ لہٰذا میں آہدا اڄ تھوڑی جیہی غیرت کرݨی چاہیدی ہے ساری قوم کوں، او ٹیم کوں۔ قوم دا فخر بلند کرݨا چاہیدا، نام بلند کرݨا چاہیدا، نہ تے تباہی آندی ہے، ٻیا کوئی حل کائنی۔ غیرت دا مظاہرہ کرݨا ہے۔ اڄ جوان مردی ݙکھاوݨی ہے۔ انڈیا دے خلاف میچ ہے، تہاکوں پتہ ہے پوری ٹیم ایکسائٹڈ ہے۔ تہاکوں ݙیکھ ݙیکھ تھئے گندے پئے، تھئے گندے کھڑے۔ لیکن میں ایہو آکھساں کہ اگر تساں نوے کھیݙ سڳدے تو ساکوں ݙساؤ کیا کیڑھی شے دی کمی آندی پئی ہے، یا مجھے ملنگ کوں بھیجو۔ تہاݙے کنے تو او وی ٹھیک کھیݙ ہوسی، او ذرا سرکی لیسی، پر پچھے ڄل پیا باؤنڈری تے۔ تہاݙے کنے تو چوکے نہیں ویندا، انہاں دے سارے پلیئر وکٹیں تے چڑھے کھڑے ہوندن۔ ساݙے مارکا کھڑے نے، ایݙے ݙیہدن، ایݙے بال آندی ہے تے او پہلے ہک پلیئر ݙیہدن کیݙو کیݙو کھڑے ہن تے او بال جے تک نکل ویندی ہے۔ او توری دا منہ والا او جو او ٹھوکی کھڑے، ہر ڳالھ تے چئی کھڑے ہن۔ اڄ پہلے تاں ترے چار ہوں کوں رکھ تے ݙیوایا، توں ذرا ٻاہر تھی۔ اوندی جاہ تے لوہا پاڑ بھیجیندے ہیں اساں تاکوں اوپنر، اوپنر لوہا پاڑ آ ڳیا نا، او میں آہداں تہاݙے کنے بہتر کھیݙسی، کیونکہ او ٹن ٹن کھادی ودے۔ یا تے میں آہداں او ٹن ٹن تہاکوں بھجوا ݙیوݨی چاہیدی ہے، اتھائیں کوئی تھوڑے جیہے پارسل بھجواؤں محسن نقوی صاحب کوں ریکویسٹ کر کے کہ ذرا اے ہنیں کوں ݙیو کہ مطلب معجون کھاون، کوئی غیرت آوے، لڳدی کوئی نہیں بہرحال۔ تے اللہ کرے تساں جیت ونڄو، ساݙی پوری قوم دیاں دعائیاں۔ باقی تھوڑا جیہا غیرت دا مظاہرہ لازمی کرے، لازمی کرݨا چاہیدا ہے۔ اللہ حافظ۔